Assalamu alaikum, bonsoir les amis, bonsoir aux abonnés, bonsoir aux personnes de passage qui regardent cette petite vidéo. Le contenu il est spécial, le contenu est un petit peu spécial, ne m'en voulez pas. C'est je vais essayer de pousser le vice jusqu'au bout, c'est-à-dire jusqu'à l'extrême. D'accord? Le contenu à la vidéo. C'est-à-dire إنسان كيولي à un moment donné يعطي لك كاع لي ديفو من جهتك ويقول لك tu es la cause de mes ennuis, tu es la cause des blocages, tu منا والشهادة تاعي و toi tu veux pas que cette chose je l'apprenne ومنا يعني tu entraves mon évolution أشياء من هذا القبيل. واش دير له بنادم هذاك tu le mets au pied du mur, c'est-à-dire تحطو devant le fait accompli, تعطي له الحلول. لكل داء دواء, chaque problème خلقوا ربي للإنسان عنده حل. Des fois le حل il peut être financier, des fois tu as besoin d'un coup de main, des fois حل سياسي, des fois يقدر يكون حل une intervention تاع une personne تدخل في هذيك la problématique هذاك le problème هذاك تعطيك حلول. c'est-à-dire كل داء دواء, لكل داء دواء. d'accord, faut juste trouver هذاك الدواء, يعني le remède idéal ou le remède qui convient à ce mot là, à cette maladie. D'accord. قبل ما ندخل في السوجي هذا تاع اليوم, il y a quelques abonnés m'ont reproché le sang. يعني قلت لهم حبابنا الله غالب, الله غالب. c'est pas une question واحد قال لي الميكرو il vaut 20 euros وحوايج من هذا ولا en francs suisses ولا je m'en fous, c'est pas une question de moyens, c'est une question de ne pas avoir le temps, de ne pas avoir le temps. عندي غير هذا le créneau qui يكون في الطوموبيل quand je suis dans ma voiture وين نقدر ندير لكم les vidéos. D'accord, c'est impossible. Je suis dépassé. Il y a des bnadem dans son foyer, il est dépassé par les événements. Là, derrière la fenêtre de tir, je profite pour faire des vidéos. D'accord. Au-delà, en dehors de ces créneaux horaires, j'ai du mal. Non, mais j'ai solution. Donc j'ai mon téléphone, je vous fais les vidéos. Je m'excuse, il y a le désagrément sonore, les bruits parasites. هذا محل بنت البقرة كما يقولوا الناس زمان. Donc هذه النقطة الأولى. النقطة الثانية, il y a beaucoup de Marocains abonnés, parce que là je fais le distinguo, c'est-à-dire que les abonnés تاوعي ou les Marocains اللي نعرفهم أنا dans ma vie personnelle, c'est des Marocains. Pour moi يعني شاب مغربي Marocain, d'accord. وكاين المخنزية والمخزنية العياشة, c'est-à-dire la population marocaine ما تتقسمش على زوج, parce que la majorité c'est des gens qui vaguent à leurs occupations journalières وما على بالهمش بهذه المشاكل. ما سامعين بالكش, ما يسمعوش بيا انا كاع, ما يسمعوش بالدياسبورا ورايحين في كيما يقول لكم ils ont d'autres problématiques. داكور خاوتي, بصح المخنزيه يا بالك في la population marocaine كاع بالك كاين 3-4 millions, d'accord, pourris, خماج, haineux, عندهم problème qui s'activent sur internet. Voilà, on a بديت لكم هذا السوجي هذا. أنا شخصيا بلادي 2020, ça fait que une année que je fais des vidéos. Je vous invite à revenir في l'historique. La chaîne تاعي حليتها fin 2018 là وعلم dans ces eaux-là. J'étais observateur. Comme la majorité de mes abonnés. Je suis pas plus intelligent que vous ou la plus calé que vous. J'étais observateur, je regardais un petit peu tout. كاين جزائري كنت نسويفيهم, كاين مراكش كنت نسويفيهم, توانسة. Je suivais un petit peu les médias, ou un petit peu de tout. يعني comme on va dire spectateur sur YouTube. On m'a dit qu'à un moment donné on était tapé Algérie pour regarder ce qui se passe chez moi, dans mon pays d'origine, dans mon cher pays d'origine, d'accord. Tapé Algérie, je trouvais à un moment donné, surtout à un moment donné, plus de vidéos de Marocains qui font des vidéos sur l'Algérie que d'Algériens. Oh, يعني نحكيكم en dehors des médias classiques, نحكيكم على des vidéos تاع comme monsieur tout le monde. لقيت الناس كيما الدياسبورا سلماتي ولا الدياسبورا بوان فوا عنده قريب 11 سنه, هو 10 سنين هو يدير فيديوهات كونتر لالجيري قديم, او قريب يدير لا روتريت في الدومين هذا تاع التمخزين, او قريب يروح روتريتي. هذا عنده لا روتريت تاعو بلوس او يزيد يخلص. Il est en train de faire
des années supplémentaires. Selmati, Hedchi, Hadouma, Euzed, Qdem على بلادي 2020. Bladie 2020, je suis. C'est une chaîne naissante, malgré que Kain, alhamdoulilah, 1 million, 1 million, pratiquement 90 000 vues sur la chaîne, c'est ce qui compte sur une chaîne. Effectivement, le nombre d'abonnés, merci beaucoup, je remercie tous mes abonnés, un des 9 000 abonnés et quelques en une année, c'est un chiffre qui me fait très très plaisir et qui me fait honneur. 1 million 90 000 vues, ça fait plaisir, c'est-à-dire dépasser les 2 millions, les 3 millions de vues, c'est énorme. D'accord. Donc, comme abonné ou la autre, arrête de parler du Maroc, YouTube il est facile d'utilisation. La chaîne Diaspositoire, le père des Merzalis sur internet. La page dans sa chaîne, regarde depuis quand il s'active. Depuis quand il s'active. Ou même des vidéos où il y a ça fait 10 ans que j'ai des chaînes YouTube. Plus de 10 ans que j'ai des chaînes YouTube. La chaîne a des chaînes annexes, des chaînes où la voix est synthétisée. Week-end, nous avons des chaînes qui s'activaient sur internet. J'avais lancé l'alerte auprès des Algériens pour trouver du Maha. Donc la personne est identifiée, c'est-à-dire dès que tu as une voix synthétisée, synthétique, ou là une voix robotisée, vous zappez, vous lui faites pas de vue et vous changez, vous passez à autre chose. Je vous invite solennellement à le faire. Parce que voilà, une scène qui maintenant je ne montre pas mon visage pour des raisons personnelles ou des raisons professionnelles. Mais je suis là. انا نعطي لهم حاشاكم تسمحوا لي شويه كرو نعطي لهم لام وعلى بالكم دوك اللي ما عجبوش الحال كاين بطوات الله يسهل عليكم داكور جو سوي كابابل دو ديفوندر اي او دولا بصح المشكل يعني بروفيسيونيلمون اي بيرسونيلمون بارلون سو ني با بوسيبل عندي كونفيغوراسيون سبيسيال داكور ما كنتش نبيع السردين انايا ولا خضار ولا فلاح داكور كي جي صراو يعني جي دي بوست مسؤوليه في شركات كبرى ودي بوست عندي في شركات كبرى اون جينيرال ما عندكش يعني لو دروا يعني ليماج تاع الشركه هذيك تو لا فييكول وتوري روحك هذا هو هذه هي لا ريزون سي جوست سورتو بروفيسيونيل داكور خاوتي دونك هاد الناس راهم يقولوا لي انت راك تسب فينا روحوا للدياسبوزيتوار شوفوا لي بوبليكاسيون كوميونيتي وشوفوا لو نومبر دو فيديو وحسبوا كونطابيليزي واش سمعوا لو كونتوني باسكو بور انفو انتر guillemets سي كالمي ان بو كتقولوا لي فيديو القدم السب ديريكت ما خلنا ما بقى لنا اوزيد كيف مواشيد جاي سلام وكاين مناقل دي نوفو مونغوليان كيما هذاك الادا مسكين كاين دي زابوني قالوا لي تو لي ريبون جو با لوي ريبوندر مسكين هذاك سي ان كاع ما شاف والو في الدنيا سيغمون وانسان يعني لي ليميتي كيما يقول لكم حاشاكم الليون نو ريبون با au ricanement des hyènes. D'accord. Dispositoire avec, je lui réponds par rapport à son âge. C'est-à-dire que ça a de l'audimat sur sa chaîne. C'est-à-dire le c'est pour ça que c'est le plus acharné. C'est le plus actif. Donc au début, j'ai essayé, je le répète aux Marocains qui m'écoutent, j'ai essayé de lui écrire des messages quand j'étais observateur sur YouTube. قلت له يا سي محمد نعاد الشيطان كيما راكم تكتبوا لي نتوما قلت لهم يا ودي نعاد الشيطان ماشي مليح حرام عليك جو سوي الجيريان عندي حبابي مغاربه سونطون تري تري بيان وعلاك دير هذا الشيء هذا الفتنه سي با بيان قلت له سي با بيان يعني باسا اوتر شوز ولا شبعوني سب في لاشين تاعو وين ما بلوكي هو ديريكتور داكور جي اسيي دو فير اوتون عند الاخرين قلت بعني بالانسان اللي ساي دو ريزوني هكذا لوجه ربي مالغري كو يقول لكم الشاء ابوي لك عرض بس كيف شبعوني سب شبعت سب pourtant j'étais cordial ما طيحت ما والو شبعوني سب وبلوكاوني دونك كومون فوليفو تبقى لنا حنا كجزائريين لو موان دو ريبوست je me suis dit بلادي 2020 عندك لي كاباسيتي intellectuelles et les capacités يعني au niveau de l'élocution de pouvoir taper fort
c'est-à-dire نقدر نضرب باللغه الانجليزيه، نقدر نضرب بالهولنديه، نقدر نضرب بالعربيه وبالفرنسيه. قلت je vais me mettre au travail. Au début j'ai commencé soft، بديت بالعقل، زاد السب، زاد طلع قالوا لي يا ودي اوبلي الماء. هادو imaginez vous c'est ses propres abonnés parce que je regarde les noms تاع les abonnés تاعي، عندهم petit listing تاع les abonnés تاع diaspora والجماعه هادوك. j'ai regardé les abonnés هادوك les noms تاعهم جاو عندي في لاشين تاعي يسبوني، قالوا لي ما parle pas du Maroc، ماشي مي باسبوني، c'est-à-dire ne parle pas du Maroc. دوك انت تهضر وتسب وتعاطي وتطيح tu publies, tu calomnies, ou de l'autre côté, tu demandes aux gens d'être stoïques. قال انت يقعد تفرج وما تهضرش. نهضر، نديفوندي ونهضر، ونكمل نهضر، و je vais monter en puissance. عندكم واحد الزهر، عندكم واحد الزهر اللي شويه نحشم. كاين premier paramètre, كاين des choses que je ne peux pas poster et publier. D'accord, par principe. وعندكم واحد الزهر اللي الانسان الخدمه تاعو lui prend beaucoup de temps. énormément de temps. المسؤوليه في الخدمه ما تسمحليش نقعد فارغ شغل. لو كان جيت فارغ شغل j'aurais يعني créé ولا فينونسي دي سيت ندخل على قسامكم وحده بزوج نكمل معاكم انايا. داكور، واش ما داروش لي سيرفيس الجيريين نديرو انايا لادي 2020 نهلككم. سيتادير تولوا ما تقدروش تتنفسوا، يخرج ان ارتيكل موكلي ماروك طف نبوستي بالتصاور ندخل على قسامكم، ولو تاغ فرانس ايتازوني بالدوتش، داكور، بالدوتش وبالانجلي وبالفرنسي وبالعربيه. c'est-à-dire vous serez encerclés de partout نهلككم، ميم ليماج تاعكم في السلاح كاع. بصح جي با التون وبار حشومه وبار ريسبي à des amis proches تاعي مغاربه ما نقدرش نبوسي لو بوشون. سي جوست vis-à-vis de moi malgré que c'est anonyme. بصح معايا انا مع روحي كي نشوف روحي في الميغوار كاين حوايج بنادم ne peut pas dépasser certains temps. d'accord خاوتي، c'est-à-dire mettez-vous dans la tête que je suis dans le soft، مازلت في السوفت. c'est-à-dire تزيدوا طلعوا لي الزبل شويه في راسي نتربع لكم و je vais m'occuper de vous H24. d'accord, H24 ça marche. donc هذه النقطه très importante. هذه دو سوجي c'était fallait que je l'explique للناس. كاين انا بوني ماروكان قال لي وعلاه في لي دو ديرني بوست، قال لي وعلاه il est cordial. ما تسبوش، je vous demande de ne pas l'insulter. الله يجازيكم الناس اللي ما يطيحوش وما يسبوش و ne pose pas les problématiques à l'envers. الله يجازيكم خليوهم، ils ont droit de commenter. t'as le droit de commenter، t'as le droit يهدر ولا même de se défendre. donc il argumente يقول لي بلادي 2020 ça mais ça يا ça ماشي كومباري. يقول لي نتوما باسكو حنايا على بالنا je vous le répète les Algériens عندنا البيدونفيل، عندنا الدعارة، عندنا لي بروبليم سوسيو، عندنا الشوماج، عندنا لي كلوشا، عندنا الناس ساكنه برا، عندنا المشكل تاع لا جونيس تاعنا تحرك، عندنا كاع المشاكل بوسيبل ايماجينابل كوم تو لي بيي دو موند. rares sont les pays épargnés à travers le monde. rares très rares يتحسبوا على اليد. وما كاش هاد الشيء هذا قليل. لو موند اونتيي فيه لي مو هادوما. je vous le dis, je vous le redis ودرت دي فيديو كريتيكيت. انا شخصيا جي كريتيكي la gestion de certains sujets sociaux. la حوايج تخلي في بلادي عندنا كاع المشاكل. c'est-à-dire je suis en train de vous montrer votre boss, de vous la désigner, mais ça en sachant que je vais vous confirmer que حنايا عندنا la même boss que vous. d'accord, عندنا المشاكل تاعكم. des fois plus ou moins عندكم نتوما مشكل بالك في حاجه وحنا عندنا ناقص عندنا، ولا موندر وانتم عندكم حاجه ناقصه عندكم وحنا موندر. c'est-à-dire عندكم لي بروبليم ولي بروبليم اللي عندكم عندنا. d'accord, انا je vous le regardez je vous le confirme. c'est-à-dire en toute honnêteté je le reconnais. نقول بلي الجزائر فيها المشاكل اللي كاين في المغرب. d'accord, à demi mesure en fonction des régions ولا حوايج من هذا. d'accord, بصح نتوما كيما لابوني هذا قال لي وعلى tu montes des vieilles photos تاع des bidonvilles. allez tu montes des vieilles photos تاع la répression. la répression est toujours d'actualité. القزول مازال comme les deux vidéos اللي بوستيتهم مازالوا ils sont très récentes. وعندي d'autres posts d'autres vidéos. الناس مازال تاخذ القزول والضرب مروك jusqu'au jour d'aujourd'hui. الناس مازالها في لي بيدونفيل. كاين لي كارتيي شو، لي كارتيي تاع كازا مثلا ومنا هذوك الدرب فلان ودرب فلان. بصح لو كان تروح بلو لوان كاين دي بيدونفيل، دي زون دو نون دروا، كاين دي زون où les gens vivent en marge de la société. ما سامعينش بيهم كاع، ما كاش لو توتا ليغو ولا الكتريسي، ما عندهم والو مساكن عايشين كاع المشاكل سوسيال
possible et imaginable. Les Marocains de l'étranger ou les Marocains de la classe moyenne, les عايشين بيا وعندكم انترنت ولا 5G ولا 4G وشويه من القبيل، ما تروحوش هذوك المضارب، ما على بالكمش قبل اكزيستيو. تروحوا لي بيل بلاج، تروحوا تخرجوا لي صالون دو تي، لي بواب دو نوي، تضحكوا مع فاميلتكم، تعشوا برا ايتو، بصح vous ne savez pas, ولا vous n'êtes pas conscient, ولا vous ne cherchez pas à savoir est-ce qu'il y a l'extrême misère, parce qu'il y a la misère normale, la misère sociale، الناس عندهم مشاكل سوسيال، وكاين l'extrême misère. عندكم l'extrême misère كيما حنا عندنا l'extrême misère. كيما حنا عندنا l'extrême misère, je reconfirme. D'accord? Je vais pas poster في بلادي انا واش كاين ميزيريا. Faites-le. Le jour où vous le ferez, ce qui se passe dans votre pays, انا نبوستي. هيا يكونوا كاع رجال، هيا رجلوا. بوستيو. راكم تكتب لي تقول لي انا regarde sur ma chaîne, j'ai copié-collé une vidéo تاع الميزيريا في المروك في اوطون. بلادي ندير لك. ولا غير ندير armes égales, y a pas de problème. بصح vous le faites pas. Vous ne le faites pas. ما ديروش. كاين ناس راهم يقولوا لك تعيط في الفيديو تاعكم باسكو التليفون il est loin. Alors في لو سيرج دوت كوتي والبلوتوث ومنا وتخرخيش سي ان بو كومبليكي. سي با باسكو شو انيرفي. الحمد لله يا ربي. الله يكثر خيرك يا ربي. داكور. يعني راني تري تري بيان. جي اوكان سوسي. الحمد لله الله يدوم هاد الساعه هادي. مي دونك قلت لكم لو جور où vous faites l'autocritique ou l'assainissement intellectuel في راسكم انا ندير اقسم بالله غندير. هيا mettez-moi les preuves. Ça vous le ferez pas parce que وعلاه تشوف الحقيقه اون فاس، تشوف اللي كاين مشكل بصح مالوغوزمون tu es main et point lié. تقدرش دير، ما تقدرش دير في مع المخزن، ما تقدرش دير. tu ne peux pas. حنا نوت ريجيم ما يسمحش. نتوما الريجيم تاعكم ماشي ما يسمحش، سي او دلا. سي او دولا. عندكم دي بوليس سكريت، عندكم القوادين في لي كارتي كثر من الناس. c'est-à-dire نتوما vous avez poussé le régime plus loin. D'accord? Une république qui marche de travers ou là qui boite ou fait des problèmes de répression à un certain niveau. بصح une monarchie اللي عندها des problèmes sociaux ou عندها la répression في le centre ou les jeunes, c'est pire qu'une république. C'est pire. Un roi تبعوني مليح. Un roi tortionnaire c'est pire qu'un président tortionnaire. Parce que le président يدور يطلع يهبط يروح. même يخلي الحكم لوليدو طو ما يقدرش يعيش الدار. لو روا بلاد ملكو سي انسكري في لونو باللي رزق محمد السادس ورثها على باباه مرسو تراب. تبعوا بي مليح الحمد لله يا ربي. مرسو تراب. Une monarchie c'est quoi? C'est un lieu dit ou un lieu donné qui appartient à un monarque. Monarque ça veut dire quoi? Descendant d'une telle dynastie. هذه هي. c'est-à-dire رزقوه. نتوما راكم كرايه، راكم كاريين، ما تقدرش تريكلامي. القانون المغربي ولا لا كونستيتيسيون ماروكان ما تسمح لكمش تبوسيو الحوايج حتى لواحد النيفو. مالغري كي يو شونجمون ان بتي بو دوبي محمد سيسي ان بو موان بير كو حسن دو. بصح حنايا الجزائريين تبون ولا عمار بوزوار ولا بوتفليقه ولا كي فو فولي ماشي بلادو ما يقدرش يطلع في المنبر ويقول لك الشعبيه العزيز وانا بلادي. هاد ماشي بلادك. il est en observation. تبغى نستناوه. انا شخصيا راح نعطينو لو بينيفيس دو دوت. زين نصبر يا مات كلكو موا لا كريستال كورونا جوز. نزيدو نصبروا يا مات. جانفيت لي كيما يقول لكم لي زابوني تاوعي à être pragmatique et je les invite à la retenue. ما قلت لكمش يعني حبسوا vos principes ولا الحراك يحبسوا. الحراك يقعد في الراس. Là c'est ce que je me mets en stand-by. راني en stand-by. c'est-à-dire راني نستنى observateur. وعلاه جاك الكورونا كاين مشاكل داخليه لداخل، مشاكل دو سكسيسيون تاع لي كلون اي تو. الحاله il a l'air de faire le boulot dans l'ensemble. Je précise dans l'ensemble. نستناو لي ديسيزيون مور الكورونا مور الاخر. كاين هاد لا كريز جوز لو بري تاع البترول يطلع يوري لنا ارض كتافو. هذا تبو ماشي يقدر يدير اذا دار حوايج ملاح بارك الله فيه ويدخل في تاريخ بلادو بالباب الواسع. ونهار اللي نبدلو بريزيدون دون مانيير او دون اوتر يروح اون لو فيليسيت. خاولو نهضروا عليه بالخير. ما دارش دار خدمه مقوده. داكور. بلو فينجر والجماعه اللي فوطاو اون فا les attraper par la cravate. قال ها كنتو تقولوا لنا تبعوا الديمقراطيه ومنها غير ما شونجي في الجزائر. صدق حنايا on reste critique envers notre nation. critique
j'ai le droit de critiquer. Mais quand je te dis oui, mais l'autre, tu peux mettre critiquer, il critiquer. D'accord? Des fois, ton propre fils peut te critiquer. Tu peux critiquer même ta femme. Ou ta femme te critique. Ou حبيبك صاحبك يقلقك يدير لك هدا ماشي مليحه تتلاقى بصاحبك واحد اخر يقول لك شبيه تقول له والله هذاك فلان والله ما حق عليه والله دار لي خدمه تاع شمايل واش كاينه وكيفاش من تكلت عليه ما t'as le droit de critiquer. L'être humain est philosophe et critique à la base. Le cas de la critique, l'humanité m'a évolué. L'insan ne se met pas il remet pas en cause sa manière de faire, il remet pas en cause la manière de faire d'autrui, il remet pas en cause la manière de faire de ses dirigeants, mais t'lâche, mais évolué. C'est pas d'accord. La réflexion philosophique يخصها تكون وباش تكون لازم تكون ليبيري صدق لازم الشعب يسرد آراءه والقانون هذا مثلا الاخر اللي جبدوه هذا تاع لا ديرنيير لوا اللي جبدوها تاع التشكيك في قدرة الدولة ولا قدرة النظام ولا والله ما على باليش يعني يعني دوتي دي كومبيتونس ولا دي كاباسيتي تاع ليطا واش القانون هذا واش سي كوا هاد لا لوا هذه c'est-à-dire donc demain tu doutes tu émets des doutes tu vas émettre des doutes تقول ولي انا نشك في le ministre هذا تاع la santé qui puisse faire le boulot déjà انا يا بلادي 2020 déjà ce que j'ai commis sur ma chaîne les vidéos اللي نديرهم déjà راهم يحكموا عليا باك ب 20 سنه حبس déjà راني ماشي غير جي مي لي دوت راه وكان راهم مباصاوني كاع رانا رايحين c'est-à-dire ندخلوا في العقليه تاع بيونغ يونغ ولا في العقليه تاع تشك التشكيك كيفاش التشكيك بون بريف خرجت un petit peu en dehors du sujet بصح يعني واش حبيت نقول لكم احنا الجزائريين on critique on a la critique dans le sang on a la critique dans le sang و le plus beau c'est عندنا جزائريين في الجزائر الداخل نحبوهم ولا نكرهوهم ils continuent à critiquer يا خوتي imaginez-vous c'est-à-dire malgré القانون مزير والحكومه راه عقابهم ويا لا ريبريسيون يا حوايج من هذا القبيل بصح يكونتينيو كريتيكي في المروك كاين مغاربه احرار كي كريتيك بصح كاع فيفا ليترونجي كاع كيما واسمو يا با كو لو مي ان دي برينسيبو واسمو يا ربي تشفين هذاك يفيف توس على ليترونجي في المروك تهضر تو كريتيك ما يعطولكش ميم با اون ديتونت ولا لو دوت يجوا العشيه هذيك يجوا يرفدوك ويدخلوك يجوا العشيه يرفدوك ويدخلوك الناس ما لبستش الماسك راهم دخلوا قريب 5000 بنادم العبس 5000 بيرسون سون ديتنوس باسكو ils ont bravé le ولا entravé يعني les nouvelles directives تاع الكورونافيروس كي سقساو حكموهم وعلى خرجت قال خرجت باسكو جي با الشوا لازم نروح نجيب دواء ولا خرجت باسكو لازم نتقوت لازم نلقى مون غانيو با مساكن كاين الناس رفدوهم راهم رفدوا 5000 في 24 اور ولا 48 اور الله اعلم اذا ما خفتش نكتب دونك توما سي بير اون بو با يعني ما نقدروش كيفاش يقولوا يعني فو با كومباري لانكومبارابل حنايا اون اي بير نتوما سي بلو بير داكور c'est-à-dire راكم ان كرون او dessus de nous ça marche صار لها كيما يقول لك المذبوحه تضحك على المسلوخه والمقطعه شبع الضحك c'est-à-dire اللي بير اللي مقطع كاع ماشي غير مسلوخ مقطع لون ديكوبي يضحك encore عليهم tous les deux donc tout ça c'est faut se remettre en question le jour où les تكتبوا les mêmes messages vous allez noter les mêmes messages à diaspora جا اسلام EZ riposte Maroc non نتوما كمغاربه وتولوا تكريتيكو وقال حبس حبيبنا الجزائريين خاوتنا ومنا وعلاك تهضر هذا الشيء ونشوف باسكو جو ريغارد انا بيرسونيلمون لي كومونتير جو ريغارد لي كومونتير ما كاش انا جي كالكوز الجيريان دي الجيريان قالوا لي حبس ماشي مليح وراك دير هذا الشيء بلادي ومنا ابري جي ارغومونتي حبسوا ما زادوش كتبوا لي كومونتير بصح نتوما فو فيت با سو بولو فيت سو بولو نهار اللي تكريتيكيوك بروف لا لي فيديو ولي بوست تاع دياسبوزيتوار والجماعه روحوا وليو عندي اون نيغوسي نهضروا سي بوسيبل كو تقنعوني ونحبس جو باس اوتر شوز داكو خوتي السلام عليكم و تري بيانتو ان شاء الله